ذرا غور سے یہ صدائے اختر بے نوا سنو دوستو، ذرا غور سے یہ صدائے اختر بے نوا، نہ ہو ذکر حق نہ ہو فکر حق تو یہ جینا حرام ہے۔ تیرے دماغ تیرے دل تیری رگ رگ میں، تیرے دماغ تیرے دل تیری رگ رگ میں، نبی کے عشق کا سودا نہیں تو کچھ بھی نہیں۔ نندا مشن پہ حوالے سرا دا کارکنانو دا سیرت النبی کانفرنس انعقاد پہ حوالے سرا ستاسو ولولے جذبے اور محبت اور اشتیاق پہ حوالے سرا مدرسہ دا اور دا مدرسے طلبہ کرامو اور ختمات قرآن بائی دستار بندی بدی وغیرہ دے کارکردگی پہ حوالے سرا ان پہ دنیا کے کار دے کامیابی تو کام سے ہوگی، کامیابی تو کام سے ہوگی، نہ کہ حسن کلام سے ہوگی، فکر کے اہتمام سے ہوگی، ذکر کے التزام سے ہوگی۔ وائے سبحان اللہ۔ حضرات علماء کرام، بزرگان محترم، حاضرین گرامی قدر اور بالخصوص مخدوم زادہ ذی قدر زمادہ شیخ حضرت مولانا عبدالرحمن ہزاروی صاحب رحمت اللہ دا علوم و دا معارف و دا مشن علمبردار امین و دا آغی جانشین آغی تشریف فرما دی، تاسو طول علماء و مشایخم موجود ہے۔ زخو ادنات چڑھائیم ما گناہگار سردا محبت اسے دمرا غٹ جو بم راتا واشولا دا دیبم آبرو ساتما لگوں دے وقت اخلم۔ اولا خبر دادا کہ من پیو عنوان جمع شویو، پیو مشن جمع شویو، پیو ہدف جمع شویو، اقتدار غرض نہ دے، حکومت غرض نہ دے، نام و نمود غرض نہ دے، شہرت غرض نہ دے، اور دین علاوہ دنیا و دولت غرض نہ دے۔ لوگو ہمارا تو ایک ہی محبوب ہے، پیارے محبوب کے نام سے ہم یہاں جمع ہوئے، ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے، ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے، ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے، ان کی زلفوں کے سب اسیر ہوئے۔ وائے سبحان اللہ۔ دوما خبر مدرسے جلسہ دا اور دا پیغمبر دا سیرت ماخذ اصل مدرسہ دا چھ مدرسہ قائم دا سیرت موجود دے، مدرسہ روانا سیرت روان، مدرسہ بندہ دا سیرت درس بند۔ لیکن جب سے مدرسہ بنا ہے دارالعلوم محمدیہ، پیغمبر محتمم، پیغمبر ناظم، پیغمبر شیخ الحدیث، شیخ القرآن، امام اور خطیب، دائی اور مجاہد، اور وہ مدرسہ چلتا چلا آیا۔ یہ سارے مدرسے اس کے شاخیں ہیں، دارالعلوم حقانیہ ہو یا دارالعلوم زکریا، جامعہ ابو ہریرہ، سب اسی مرکز کی شاخیں ہیں۔ مدرسہ کل بھی قائم تھا، آج بھی قائم ہے، اور انشاءاللہ قیامت تک قائم رہے گا۔ دا مدرسے طالبان پا پیغمبر سمر گران قربان شم، پیغمبر پخپل مدرسے کے ناس دے پا صوفہ کے اور طالبان تا سبق کے اخودلو مازگر چوٹیشوا چڑی بہر روتل، طالبان بہر روتل، صحابہ کرام بہر روتل، یہودیان و نصاراو تا پیغمبر توہین اور استعزاء و مذاق کولو، یو بل توائی نن مزمم سورتوے بل ورتوے مزمم دا سبق ورکڑ دے، بلوے مزمم نم دا سے بیتول بیڈول شانتو، بلوے مزمم دا سے طالبان خپشول دا سلے خلی تراتلو بے قرار شول، پیغمبر تا پمن ڈرالل، استاد جی استاد جی استاد جی یا رسول اللہ دا ظالمان ستا بے ادبی کئی، دا ستا گستاخی کئی، دا توہین رسالت کئی، دا شان ختم نبوت دا بغاوت کئی، منگ ویختہ زگ دے منگ دا جوان پر اگونوں کے دا انتقام اور دا جوش جہاد وینر روانہ دا منگ دا اجازت راکا، منگ پیورو دانگو اور دا مرائی راتاو کو اور پاؤں تلے روند ڈالیں۔ پیغمبر ورطو فرمیل بچیا اگر سوائی طالبان ورطاردو کو منگا پخلے نشو راوستلے نہ بچیا ماتاوائی سوائی وی آغوائی چھ مزمم دا استانو میں واران کو اور تاتا مزمم وائی۔ پیغمبر ورطوئے زب خدے گران
پیغمبران یم زما نوم په خدای ګران دی دا د خدای په قرآن کې راغلی دی دا د جبرائیل په خوی راغلی دی دا د اللہ پاک مبارک الفاظ دی میرا نام محمد اللہ نے رکھا عرش پہ رکھا کائنات میں میرے نام کا جھنڈا لہرا دیا اللہ پاک پروردگار عالم دا دیکھ کافرانو اور دا خاتم النبیین دا پا دشمنانو پا مردار خلے زمانم نبرداشتائی دا غی پا خلے مزمم واچولو مزمم دے چے سوک دے دے مزمم تا کنزلے کئی محمد دا کنزلو دا ہدف نا پاک دے طالبان ډېر خپه وو ډېر خپه بې چینه بې ډوله بې توله بدل اخلو الله پاک جبرائیل ورته راولېږلو یا رسول الله په منډه لاړ شه ستا چڼې او طالبان قبا په مسجد کې ناست دي او خپه دي زر هغوی ته تسلي ورکړه او دا خبره خره شوه چې تا ته یهودیانو او نصاراو کنځلې کړي دي او مشرکینو کنځلې کړي دي پیغمبر په منډه د مسجد نبوي نه قبا ته لاړو بعد پیغمبر شاخ دے دا محمد الرسول اللہ دا جامعہ مدنیہ شاخ دے التا چنی و طالبان پاتا کے گی غرمی وقت کے پیغمبر التا ورطور اسدلو طالبان اوڑے دو اگر زمون محتمم اعلی زمون استاد زمون شیخ زمون مربی و محسن زمون آقا را روان دے طالبان طول سا دیکھوا سا اخوا سا یو ارختا سا بلختا پزان سادر چا پزان پوزئی واچولا چا صادر واجو ځان پټ کو چا کپڑے ونزل شروع کو او چا لوخي ونزل او چا روټي خورل سو قرآن تک سو کې دیتا طالبان دي ځان اخته کو چې موږ ستا شاګردان یو غلامان یو اواره نه یو پیغمبر صلی الله علیه وسلم ورسېدو مشر مخ کې ولاړ دی طالب علم اگر پیغمبر استقبال کو پیغمبر و طالبان پچی آغ دی پراته دی بس اپا آرام آورنی دی خواخو نگردی پیغمبر و دی چھاپے تا نئی امراغلے طالبان راپا سوا طالبان راپا سول ٹول ادر دل پیغمبر ورطوے طالبانو دا پیغمبر عاشقانو میرے جان نثار میرے وفادار میرے وفاشیار میرے جان سپار ستاسو عمل دے اگر پا خودے گران دے تاسو پا زمکے پا فرش اگر عمل کوئی تاسو پا دے عمل اللہ پاک فرشتو مخ کے تاسو پا دے عمل پارش باندے فخر کئی اگر سا عمل کوئی طالبانو ورطوے جی منگو سا عمل نشتا دا قرآن دے دا ناظرہ دا قیدہ دا تجوید دے دا سبق دے دا حدث دے دا فقہ دا غرمی طویدشو ٹکڑے مکڑے راشی لگے اخرو گزارا شی ما خام دیگر بور بیا سبق دے بیا لگا تفریدہ بیا ٹکڑے وظیفہ راشی گزارا دا روان دا منگو دا عمل دے منگ بدل تسا عملی پیغمبر ورطوے نا میرے صحابہ میرے جان نثار وفادار وفاشیار جب تم دوپہر کو یا شام کو یا اس وقت تقاضے تزائی تقاضے کے استنجا کوئی طہارت کوئی نظافت کوئی تاسو طہارت او دا استنجا طریقہ صدا یو تا طالبان غلیشور چی منگ بسوائیو یو پاکی عرض کر جی منگ ایسا خاص طریقہ نشتا باہر تلار شو سارا تلار شو کندے کے کینو باترومنا چیرتا دا سسٹم چیرتا التا کندے کے کینو اور پلوٹو باندے زان پچکو اور بیا راشو بیاو با استعمالے کو دلتا کے بیاو پا اوبو باندے زان پاکو پہلے ڈھیلا استعمال کرتے ہیں نن سبا سنت طریقہ گویا پہلے ٹیشو پیپر استعمال کرتے ہیں اس کے بعد پھر پانی سے طہارت حاصل کرتے ہیں اللہ کے پیغمبر نے فرمایا میرے جان نثار وفادار وفاشیار صحابہ دارالعلوم محمدیہ کے طالبان جبرائیل میرے پاس آجا رب رحمان کا پیغام لایا اور فرمایا جاؤ میرے طالب علموں کی وہاں پر تم ان کی صحت کا ان کی عافیت کا ان کے اعمال کا جائزہ لو اور ان کو میری طرف سے بشارت پہنچا دو خوشخبری پہنچا دو فیہ رجال یحبون ان یتطہروا مسجد قباء
और क़ुबा के मदरसे में कुरान और हदीस के तालिब इल्म रहते हैं, वो इस्तिंजा करते हुए पहले ढीला इस्तेमाल करते हैं, लुटा इस्तेमाल है, और इसके बाद पानी इस्तेमाल करते हैं। रब को इन तालिबान की अदा इतनी पसंद आई, इतनी पसंद आई, इतनी पसंद आई कि आज रब ने जिब्राइल को भेजा और वही आई, वल्लाहु युहिब्बुल मुत्तहरिन। ये क़ुबा के तालिबान और क़यामत तक आने वाले मुसलमान जो पहले ढीला इस्तेमाल करेंगे और फिर पानी इस्तेमाल करेंगे, अल्लाह पाक इन सब के साथ अपनी मोहब्बत का ऐलान फरमाते हैं। लोगों, जब तक अल्लाह की धरती पर अल्लाह का कुरान मौजूद है, कुरान में सहाबा की शान का तज़किरा, ईमान का तज़किरा, जिहाद का तज़किरा, खलवतों का तज़किरा, जलवतों का तज़किरा, उनकी सीरत का तज़किरा, उनके जिहाद का तज़किरा, उनके ईमान का तज़किरा, और कुरान में सहाबा की सदाकत का तज़किरा, उनकी अमानत का तज़किरा, उनके शुजाअत का तज़किरा, और कुरान में सहाबा के इस्तिंजा और तहारत का तज़किरा है। जब तक अल्लाह की धरती पर कुरान मौजूद है, प्यारे सहाबा के साथ अल्लाह की मोहब्बत का ऐलान भी मौजूद है। सहाबा कराम शान सौ सहाबा कराम यो शान यो झलक आबुलर्ज में यो जाय के वाक़े बयान का नुमा त कराची न टेलीविजन शो त जंगली के वलार वे और ता दग वाक़े बयान का वही दल त मुसलमानान दिल पे खुशहाल शवल और जज्बे सरा ब्याग ज़मान नकल कोलो खलका द पैगंबर द मदरसे यो तालिब इल्म दे नाबीना दे पस्तर गोड़ुन दे द पैगंबर प मदरसे के दाखिल शो नाजर द पैगंबर ना और क़िरात द पैगंबर ना और तजवीद द पैगंबर ना और देने अलावा फ़िक़ह द पैगंबर ना हदीस द पैगंबर ना यो द मदरसे द शूरा रुकन यो गवांड के यो मुसलमान पड़ोसी द मदरसे अगर उस्ताद जी माता इजाज़त रखा द तालिब इल्म वदूमा आकिल बालिग दे फाजिल मकाम त नज़दे दे दे वादा कम पैगंबर वर्ता इजाज़त वर्को अगर लब्बैक हुए तैयार शो अगर वादा शो यो जिनी वर्तरा वस्तला बदकिस्मती ना दा जिनी यहूदन हवा अहले किताब सरा यहूद और नसारा सरा वादा कवल शरअन जायज़ दे खुब शुरूतिन वादा उशो तालिब दे सबक हम वाई और पदे के आगत खुदे दे खजना दुख कोली बची आफ्ताब व महताब पशान रोखाना और द मरग़ब पशन जलदुन की बची वर्कड़ल दरे सरोर काला पस नाच दी मजलस दे रवान दे खबर एकेगी दे यहूदन खजे पे मेंस के राहो दांगल वे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सदा से गड्ढे वड्ढे खबर एकाई सहाबी वर्ते सदे हुए अगल शवा और बल खवावड़े दला और खबर बदला का लाड़ कैसे खत्म शवा और सलोर अशपगुर दे पस ब्या खजा अख्तशवा और ब्या सा गुस्ताखाना लबो लहजा इख्तियार का देवर तरावे सबक वास के नजर खजा बल खवावड़े दला और बदल शो मादा मतलब मादा गरज वगैरह वगैरह सोर दे पास दे गुस्ताखे दे यहूदने दे लानतने दे नाफरमाने दे इहानत कौन की दे रिसालत दे खजे फैसलों का द्वजले मोरतप वक्त के खबर आवाज चोला नन पन्नरा द पैगंबर गुस्ताखी को दागब बेअदबी को दागब तजहीक को दागब पशान के बाद ना जेबा कलेमात और मुसलसल कंजरे बकोमा नन में दा फैसला दा दे रालो खबर मजलिस रवान शो पमीस के दे खज राव दांगल द पैगंबर बेअदबी द पैगंबर गुस्ताखी द पैगंबर नाफरमानी द पैगंबर तौहीन द पैगंबर इहानत कंजले बरबंडे और याने कंजले दे द कटन राकुशो और दा से रवान शो उमदा खज पयो तकरीर दे और ब्रेक न लगी द मख के लारो जरा के फैसला का उस्तगो के वर्त सखकारी ना पे इशारो और दजरा पस्तर गो रवान दे फरिश्ते मदद कई
مخ کلاړو یو تبرګې پروت دی تبرګې راواغشتو هغه ترخ کې لاندې ترخ کې کېښودو او بیا را روان دی او برابر نیغ هم د دې ځای ته راورسېدلو همدا په یو تقریر او کنځل ماره او په کنځلو وخته دا اندازه لګوله ناشته ده که پرته ده او په اړخ ده خپل سټایل برابر کو چې زه پې ګزار کوم چې زما نښه خطا لاره نه شي چې کله زړه ورته ګواهي ورکړه چې بس اوس د نښه برابره ده بس بسم اللہ کا تبرگئے راؤخ کلو اور کلہارا نکار کر اپنی گستاخ رسول بیوی کا پیٹ پھاڑ دیا ہاتھ توڑ دیے پاؤں توڑ دیے چمڑی ادھیڑ دی ہڈیاں توڑ دی کان کاٹ دیے اور اس کا مسئلہ کر کے ٹکڑے ٹکڑے کر کے گستاخ رسول بیوی کو جہنم بھیج دیا دین پس پزره کې ورته رااله اوس به زم پیغمبر ته خپل آقا ته به خبر ورکومه روان شو هم په دې ړندو سترګو په اندازې په وینو کې لت پت چې پیغمبر صلی الله علیه وسلم ځای ته نږدې شو جبرائیل راورسېدلو پیغمبره زه عاشق زار جانثار وفادار جاسپار صحابي نابینا صحابي را روان دی هغه گستاخ رسول ښځه جهنم ته رسولې ده اوس را روان تا ته دی پیغمبر ورته ووایه د اولاد غم مکوه د اولاد فکر مکوه دې باره کې بشارت او جبرائیل یو بل بشارت د الله ورته واورولو دلته دی راورسېدلو پیغمبر ورته ورکولو کو د خبره کوله پیغمبر ورته بس د خبرې ضرورت نشته میرے جانثار تیرے آنے سے پہلے رب ذوالجلال نے جبرائیل بھیج کر تمہارے جہاد کی ساری کہانی سنا دی ہے رب فرماتے ہیں اولاد کی فکر نہ کرو تیری اولاد کی پرورش میں کروں گا نگہداشت میں کروں گا تربیت میں کروں گا مستقبل ان کا میرے حوالے اور رب نے فرمایا تو نے اس کا مردار اور گستاخ خاتون کو قتل کر کے جہنم پہنچا دیا ہے رب فرماتے ہیں جنت کی 100 حوریں تمہارا انتظار کر رہی ہیں زمارونو نن نقشہ بدل دا حالات بدل دی ټول عالم یو طرف تا فراس پملا ولار دے دا پیغمبر گستاخی کئی دا پیغمبر نافرمانی کئی داغی نتیجہ تازخ کارشوا پا فراس کی اور بل دے دا فراس صدر تا ہڑتالونا دے فراس دا صدر نا بغاوت دے اس بے دنیا انجام ترسائی خدا بے نتیجہ انجام ترسائی دا فراس دو خزے اغم مسلمانان شوے دا یونم مریم کے خدلشو دا بلینم فاطمہ کے خدلشو انہوں نے کفر سے توبہ کر کے یہودیت اور نصرانیت سے توبہ کر کے فراس کے اندر پیغمبر کی غلامی کا اعلان کر دیا ہے اوزا اعلان کم خبردار اگر کوئی امریکہ کوئی برطانیہ کوئی جاپان کوئی فرانس کوئی مغرب کوئی یورپ میرے پیغمبر کی شان میں بال برابر گستاخی کرے گا جان کٹوا دیں گے لیکن پیارے پیغمبر کا دامن نہیں چھوڑیں گے دیکھو دا سے جواب کئی لکہ دادی پا مرائی چے میکرون دا فرانس صدر ناستی سجل شوے دے لوگو یہ نشست کیسی ہے راہ میں تیرے ذوق کے عشق کو کیا ہوا مات خدا فرانس صدر جہاد کارکنان پکار دیجئے سرور کئی اور دی اللہ اکبر اللہ اکبر جواب را کئی نعرہ تکبیر
دا خود نعرے خبر رالا یہ نشست کیسی ہے راہ میں تیرے ذوق عشق کو کیا ہوا حضرت صاحب دی توائم یہ نشست کیسی ہے راہ میں تیرے ذوق عشق کو کیا ہوا یہ نشست کیسی ہے راہ میں تیرے ذوق عشق کو کیا ہوا ابھی 4 کانٹے چبھے نہیں کہ ارادے سارے بدل گئے اور میں آج اعلان کرتا ہوں اگر تحفظ ناموس رسالت اور ختم نبوت کے لیے گردن کٹوانی پڑے کٹوا دیں گے بولو انشاءاللہ زور سے بولو انشاءاللہ کان کٹوانے پڑے کٹوا دیں گے بولو انشاءاللہ ہاتھ کٹوانے پڑے کٹوا دیں گے بولو انشاءاللہ چمڑی ادھروانی پڑے ادھروا دیں گے بولو انشاءاللہ اور جسم کے ٹکڑے کرانے پڑے کرا دیں گے بولو انشاءاللہ اگر جسم کے چیتڑے اڑانے پڑے اڑا دیں گے لیکن پیارے پیغمبر کی ختم نبوت کا جھنڈا نہیں چھوڑیں گے تیری ہر بات گوارا ہے مگر شیوہ دل تیری ہر بات گوارا ہے مگر شیوہ دل جس میں توہین وفا ہو مجھے منظور نہیں اور آخری بات اور کام کی بات اور ہدف کی بات آج لاہور میں اور کل دنگل لگے گا امریکہ کے ایجنٹوں کے ساتھ مسلمانوں کا مقابلہ ہوگا حضور ان لوگوں نے اسلام آباد میں مندر بنایا اور اسی کے روز یا ایک دن پہلے مسجد شہید کر دی اور لوگوں مندر بنایا اسلام آباد میں بنانے کا فیصلہ کیا ادھر مسجد شہید کر دی اس کے ساتھ پارلیمنٹ میں فیصلہ آ گیا قانون پاس ہو گیا کہ جب چاہے حکومت اسلام آباد ضلع کے تمام مدارس اوقاف دارالعلوم جامعات مدرسہ البنات اور درسگاہیں وقف املاک کو بنین کے مدرسے آباد کے سب کو حکومت اپنے قبضے میں لے لے گی دا فیصلہ میں نہیں دا فیصلہ میں نہیں پذورا فیصلہ میں نہیں میں نے پوچھا بھئی پھر کیا ہوگا نمازوں کو کیا ہوگا کہا عید کے نماز عمران خان پڑھائے گا میں نہیں خبر ہے مالک قرات ولی ایاک نعبد و ایاک نستعین و ترازی کا نام اور ماں ورتوے دینی مدارس کیا ہوگا کہا یہ عاشق حسین خاتون کے کیا ہے یہ تمام دینی مدارس کی طالبات کو بخاری پڑھائے گی دا منائی سن لو امریکہ سن لے برطانیہ سن لے فرانس سن لے جاپان سن لے یہود و نصارہ سب سن لو اگر کوئی امریکہ کوئی برطانیہ کوئی جاپان کوئی فرانس کوئی اقوام متحدہ کوئی دمبورد سگان یورپ میرے پاکستان میں آئے گا اور میرے کسی مرکز کسی مدرسہ کسی دارالعلوم کسی جامعہ کو قبضہ کرے گا ڈھائے گا ڈائنامیٹ کرے گا یا اس کو تالے لگائے گا یا گرائے گا ان پاکستان کے تمام غیور مسلمانوں کو اپنے ساتھ ملا کر میں ان کے پاؤں توڑ دوں گا انشاءاللہ پتہ خبر اکتفادہ دے شکر گزارم انتظامیہ چمات دے خل مبارک محفل کے برخرا کا دا گلشن میں اولے دو دا سے لگی لکہ پا دنیا کے اللہ پا جنت کے راوستما وائے سبحان اللہ اور انشاءاللہ دا مدرسن پا دے پوزیشن کے دا یہ وقت برازی چی دا با طول عالم دا پارا مینار رزد و ہدایت گرزے گی اور پا دیم خوشحالیم چی مفتی سے دا غی قرب و جوار کے دا سے ادارے روانی دا غی سرپرستے کے دا لوی تحریک دا مفتی سے اللہ دے غی تم حفاظت نصیب کی اللہ دے تو جن نصیب کی دا ادارہ دا خدای کامیاب کی اور دا دے کارکنان دا خدای روخانہ مستقبل نصیب کی زمان حضرت راغلے اغی موجودگی کے معنی آواز موجود شو پدے بخن غوارم و آخر دعوانا ان الحمدللہ رب العالمين